باچلا سلام عليڪم خوش آهين؟ هاء اڄ ته صفا بوتل لڳي پئي هئي. ها ليما خان ٻيو خير آ خوش آ. ليما خان خير آ هلي ويندي نه ٻه ٽي ڏينهن. اڙي اڙي سالو مار پوي آ ڄنگهه ڀڳل ئي آ ڪنڀر جو پٽ آهين ڇا جي هتي آيو آهين مون کان پڇڻ. معاف ڪجان مون سمجهيو ته تنهنجي هيء ٽنگ ڀڳل آ پر هيء ڀڳل اٿئي. اڙي اها ئي ته ڀڳل آ وري ڀڄنيس ڇا نڀاڳا سالو. مائي بچولا ڏسي ٿي هن سان ته چڱائي نه ڪجي مان چڱائي ڪري هن نڀاڳي کان پڇڻ آيو آهيان ڳالهائي ڪيئن ٿو. هي مون چڱائيء جي قابل ئي ناهي سالو. مون کي سالو ڪميني جي چڱائي نه گهرجي. چڱائي نه گهرجي ته پوء اها ڳالهه ڪر نه ته مان توکي پنهنجي دشمني ڏيکاريان. تون ڪندين ڇا؟ تون ڇا ٿو سمجهين ته مان منڊو آهيان مان توکي ڇڏي ڏيندس؟ ڇا ڪندين؟ ڇا ڪندوسانء؟ اها ته توکي خبر ئي نه آهي ته سالو توکي ڇا ٿو ڪري سگهي. سالو توکي ست سر گهمائيندو ست سر. بيهجان. ڇا ڪندين؟ خبر ئي ڪانهي. اڄ ڪبيون ڳالهيون صفا. ليما پوء تون کٽين يا مان کٽيان. ڪن ڏئي ٻڌ بيليم ڪا. پوء تون کٽين يا. اڙي مار ڪا پوئي اڙي سالو. اڙي وڏو ڪو ذليل آهين. اڙي ڪو نانگ کائين ٿي سالو. خدا جي ڪا مار پوئي. توکي خبر به آهي ليمي جي ڄنگهه ڀڳل آ. اڙي الله ڪري اکين ۾ پچون پوندي. کدڙا کڻي وڃني الله ڪري ڪو منهن ۾ گاڏو لڳئي الله. اڙي مار پوئي ان برسيگ ۾ ڪا توکي بلا کائي. اڙي ليمي جو سر وڃايوئي. او نڀاڳي اٿ مون کي کڻي کٽ تي ويهار کٽ کي سولو ڪر اٿ او نڀاڳي ڦوٽ جو ڦوٽ نه ڪر کٽ کي سڌو ڪر اڙي سالو ٻار کا پوي او کا بلا کائي او کا نانگ ڏئي کاوي ڪو برسيگ ۾. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.